بسم الله الرحمن الرحيم ولولا فضل الله او کچرت نو فضل د الله عليك بتاباني ورحمته ورحمت د الله لحمد نو خامخا مضبوط قلب کړو طائفه یوډلی مضبوط اراده وکړی وا طائفه یوډلی منهم د دینا ایو ذلو کا دا چه خطا کی دالرا وما یذلون او نگمرا کی دی الا انفسهم مگر زانون اخپل وما یذرونک او ضرر نشی رسول تاتا من شین سشی وانزل الله علیک الكتاب و نازل کرد اللہ پتابانی کتاب والحکمت کتاب قرآن والحکمت و سنت وعلمك خودلی تا ما غسلم تکن تعلمو چنوی تپویدون کے پاغی وکان فضل اللہ او دی فضل دا اللہ علیک عظیما فتابانی لوی لا خیر نشت دی خیر فی کثیر من نجواهم پٹیرو جرگو کی الا من امر مگر غسوک چه حکم حکا بصدقتن بصدقی او معروفن یا پا یو کار دنیکای باندی او اصلاحم بین الناس یا صلح کئی پا منز خلقو کی ومن یفعل ذالک او چاچو کدا کار ابتعاء مرضات اللہ تپار طلب در رضا دا اللہ فسوف نوتی اجرا عظیما نظر دے چوار بکو دلارا اجر لوئے ومن یشاقق الرسول او چاچ خلاف کد پیغمبر من بعد ما تبین له الهدى فازداغنا چخکار شدت ہدایت ویتبع غیر سبیل المؤمنین روان شدے بیدلار دا مومنانونا نولیه ما تولا وابڑو دلرا کم طرف تچ دیوڑی ونسلیه جہنم او دن بکو دلرا جہنم تا وساعت مصیرا او بد زید گرزی دو دا جہنم